السلام علیکم۔ انسان زندگی میں کوئی بھی کام کرے، اس کی جو اپروچ ہے وہ مثبت ہونی چاہیے۔ اب یہ بھائی چھلیاں بیچ رہے ہیں، مجھے ان کی بات نے بڑا متاثر کیا۔ اب یہ دیکھیں، چھوٹا سا ان کا کام ہے، بالکل ایک ریڑھی پہ کھڑے ہیں۔ میں نے ان سے کہا کہ آپ ریت کے اندر، یہ سامنے آپ دیکھ رہے ہیں، ایک چھلی اس میں ڈالیں، آپ ریت کے اندر اس کی بھنائی کرتے ہیں یا نمک کے اندر؟ تو کہنے لگے، بتائیں آپ، آپ نے کیا کہا تھا؟ بتائیں، سرائیکی میں بتا دیں، کوئی مسئلہ نہیں، جیسے بھی بتانا چاہیں۔ ریت دے اگر اندر اساں سٹیندے ہیں نمک ہی، نمک جیڑھی ہے نا، او ریت جیڑھی، او ایندے وچ پائے ویندے، سٹیں دے وچ، او انسان دے گردیں کوں، پھیپھڑیں کوں، دل کوں کتھائیں ویندے، او نقصان ݙیندی ہے، پتھری وی تھی سڳدی ہے۔ پتھری وی ہو سڳدی ہے۔ ڈھیر مسئلے۔ اے نمک کھاوݨ دی شے ہے، اگر ایکوں اساں کھا گھندے تاں ایندا کوئی مسئلہ کائنی۔ ایہدا نقصان کوئی نہیں۔ اور نمک دے نال اوہدی طبیعت خراب ہو سڳدی ہے، گردیاں دا نقصان ہو سڳدا ہے۔ اور تسی کی کہیا کہ اسی اپݨے 10 10 روپے لڳدن یا 20 لڳدن، اساں اوندی کوئی نہیں، بھئی انسان دی زندگی نال نہ کھیݙے۔ انسان دی زندگی نال نہ کھیݙے۔ زبردست ہو ڳیا۔ بہرحال، مجھے آپ کی اس بات نے بڑا متاثر کیا اور بڑا اچھا لگا۔ اور ہر انسان کیتے دعا منگدے ہیں بھئی، ہر انسان، اساں جے کوں ݙینے او کھاوے، اساں تے اوکوں شفا تھیوے، اوکوں کوئی نقصان نہ تھیوے۔ اچھی بات ہے کہ آپ یہ بھی سوچتے ہیں کہ آپ جو چیز بیچ رہے ہیں، اس کا کوئی نقصان نہ آئے۔ نقصان نہ ہوئے، نقصان والی شے دا وچیندے نہیں سے، پیسے دا کیا ہے؟ پیسہ تاں ایں آیا تے ایں ڳیا پیا، میرے کنے ہݨ فرض کرو 1000 ہے، فجر کوں کائنا ہوسی۔ بالکل ایسے ہی۔ اچھا، یہ دیکھیں، کچھ لوگ چپس بھی بیچتے ہیں، آلو کے چپس بیچتے ہیں، آئل چینج ہی نہیں کرتے 6، 6 دن۔ وہ نقصان تو وہ تو اگلے بندے کے لیے سمجھ لیں کہ وہ کینسر کا باعث ہے وہ تو۔ ہاں، بالکل۔ وہ کرتے ہیں۔ وہ ہلکا نمک ایہو لڳیا ہویا ہے، اوندے وچ گھیو ہے ہلکا، تاں او نقصان ہے۔ نقصان ہے۔ اندر دے ویندے جیڑھا نا چھاتی ہے، ایکوں ویندے پھیپھڑے نے، اتھاں اگر ویندے ڄم ڳیا، ول اونکوں آپریشن دا یا کوئی ایہو جیہاں وݙا مسئلہ بݨ ویندے، دل دا جیویں کہ مسئلہ بݨ ڳیا، نالیاں بند تھی ڳیاں۔ ایہو جیہاں۔ او اس چیز دا جیڑھا مورد الزام او بندہ تاں ہے، جنہیں چیز کھلائی، او وی ذمہ دار ہے نا او تاں۔ ذمہ دار ہی او ہے تے کوئی غلط چیز، مضر چیز تاں کوئی کھواوے نہ کہیں کوں سئیں۔ بالکل ٹھیک ہے۔ ویسے تہاݙی عظمت کوں سلام ہے کہ تساں ایک ریڑھی والے بندے، ایک عام بندے ہو کے وی تہاݙی اتنی اچھی سوچ ہے، ماشاءاللہ۔ تہاݙا ناں کیا ہے؟ پٹھاݨے خان۔ پٹھاݨے خان۔ ایہ علاقہ ہے تہاݙا بستی ملوک؟ نہ، میرا علاقہ ہے علی پور۔ اچھا، اچھا، علی پور۔ ٹھیک ہے بھائی، بہت مہربانی، بہت شکریہ۔ السلام علیکم۔